ولا كلا كوم بستي ولا كلا ميس ميستي اتوريال بدن تد اسكو ملاي جري تد كلو حرفان اسكو ملاي جري كلي قود يقان نيال رك اسكو ملاي جري عنده هو ده شن تاه سيدي مسك السوق تعال انت لك كلام ميستا لك كلا تجي ولا كلا دم هذا والو كلا تجي وحي الله ما جرت هذا هو اجرن تاي هذا هو اسك قايلنا هذا هو حوا كليجس اتورا اسكو ملايسا هذا هو كليجس ودي كرا اسكو ملايسا ولا سلف فهمي دبالات بيوست بيسكو عركتا جنبل بال اسكو دغاي ولا اسكو كرشحاي ولا غحن يوبسداي ولا غدغتاي ولا اسكو عمري ولا لو كلا تغي فيلم كو دمال هدا ان هلكا ماركي مريسو علي اسبارو تالا لاي ديسو ماشو تغا تالا لاي ديسو سورا ربا لعاغان سدا هلين علي اسبارو نمن علي مدحوينه بينو شيغو وكليغو اتوريالا iyey niman abgaalaha ku taageera xawaadla diidan iyey niman sharan shuruuha xawaadla iyo abgaalka saahaysta ku dhax dhunsan ee baash niman yar madaxweynaha ilaa digso yiri ko horto nimanka cali madaxweynaha ee muqkuri waa la gaaday ayagu wuxuu waa cali gudlaa anaga keenin karno anaga ku xigeen ku anaga saan anaga ma sharan nigi karno anaga idin tusayna ka ahad waxba kama qaadan moqtaayo yar madaxweyn xisaab bay isku dhufsadeen علي سبارة ولو خيلي ولو إنجنيري علي وسعاش كي مجال الزواج لأن مكتا يبر كل مجال وكل شيء مكتا مك هالكاس مرة يسو يبر سيدي سبعه بين مدوب إنترنت كتردك غالين أي ده يعني هو قبل كذا دو جوجام كعسومي نابا دولة تسان سميني نواب كتو سين نابا علي وحش شاق إني بنتا تردو جوجي علي مدعوين سوق البيئي سوق جدا بجيو دولة صاصة ورية تردق يوم جلالات إنتو العزو في دولة قصة ضوبة أم بهنيني شباب لا تنحن كوجينينا شباب لا تنحن كاسو ودينا جلال خسيان كو كينينا فنانين بان كو بلمينينا حافظة مجالنا كو سسورينا وعدارة بان ديگينا هالي اول موقتا مركي لسفرة مجالتو مجال والا دو بجرة اما عرق تدو سفر كجود لغو يبر هابين مدو بي دفن يانور تكارك عسو مادة فرطة كسارنا سو تردجو عبد بلانا دفن انتو قول يعني عيال برف وشبه لده حاجي وعيد يا بابا عيال برف مجوك تاورت شبه لده دحا عدو جو كارك عسو مادة هو arag aan leeyahay markii cali madaxweynaha soo kuma dhin anaga ku warkaadin anaga yeelno markii lagu diido anaga ku keenin oo buu soo kuma dhin maxaasi ma ku kuriyo goynaa cali kuma dhino hadduu ba cali magaalada taagnaa laga soo waday iyo suuqii dhunta dheeraha la socday iyo dabageedii muusa galbinay basiin loo dhin al baraf inta geeyeen ee hoggaankiisa dal khusoosiyeen sidii ratigi ay magaaladana ugu sii balamiyeen wax alla wixii jareer jiinka wiiga deganaa horta inta keenay iyo barku naga cilmi badan واحد نيك كبير اللي دير مارتين جرير يبر كسيد هذا بقى نك واحد يعني العقور تمس يدو وخذب خذب كلا بعد هدو خلين كيسو شغينا وابك وده صحيح هنا ماله عمر كان نجح دقنو عدي لسه يسوق كل شغله ده نجح كيني صحيح هنا نجح دقن ماشوا بانتا سيد علي مدعوين انت الله بس انا ما حاصل نجح دقن لقيت تجوا كلام نقوم ميسو ماشوا نجح دقو والسير كل شغله هاي ده نجح بحمر دكت سوق بنين ودي ولا سوق قلبي ari dul meel soo mirsay idan la qoonay jalaal xil la keenay yibarku habeenkii shax siidii jamaas si kala qaybiyan markaa ninka oo hiiraan state gudoomiyaha ku magacaaban oo maalintii dhaarna oo cala sharlaawo dhahay iyo ciidamadiisana waa waceen waxa la yiraahdo ninku si fiican uma godlanaayo wuxuu sidii inuu wax ku daraal raba yibar laba hees ku qaybiya qayb magaalada banaankeeda hadagto fiidiyo ha soo duuban hubka ha cabaystaan markii cali wixii looga qaado akoonka lagu shabeen baladweyna ku laabta waa yibar dhaxdiisa ninka hadlaayo cali sharla waddan dilayna dhaa yibar wa laba isku qaybeen qayb ninkii tarda ka wadaan ceel barfay geeyeen shabalada dhaxan ka soo wadeynaa dhayn ku tusayna waxaana ku tusayna beel weyno balaarno maruudiga abdimaalik sheegay inaanay hadhu hiiraan u joogey lama raba shabalada dhaxan ka soo wadeyn qaybna wala diyaari afcada lagu diyaariyo wax leeyahay dhowlato sameeya barkiina idinka qaadeyna adinkoona hiir shabalahayn hata qayb kalo ibraahim ciisa hubaysana meel kale la galiyo ayagana waxa la yiraahdaa ninkana wixiina la idinka qaada qadi maysan sida cali madaxweyne ninka la laabo dhumanayo ninka lacag lacag si dawa barbulshaale oo dhan waa la siiyay salaama banka gaada sheek 19 saf laga la maruuxsan soomaali waa arkiiseen jeneraalka maalintaas ama aragtay barbulshaale oo dhan wixii waa looga soo qaada hata waa loo shubay koox kale oo cali iyo beerale oo ku abgaalka isdagaalana waxa la yiraahdaa cali gudlaa oo koox oo maalmahan ay hartay abgaalka isdagaalana cali madaxweynaha jirto oo hubaysan aag oo eeg xarun meesha la yiraahdo kuu galaana laga yaabaa wuxuu hadda akoonka uu shubna ka warno siixna jaad ha doontaan waa diyaar yero mucaarad oo qayba ibraahim ciise iyo cali madaxweyne wuxuu markii dhinac loo gidiyay niman abdullah meesha degana loo yeeray waxa la yiraahdo kan
فهمت هذا بنان كذي حرت هل عبد البلاد يجا ماشاس بيجون هذيك سوق هذين نبى هو جامي لوج ده يجمع البلوج لي وحين مركل كلا شان دي سيد على عالم جا أكو أركيسين لباب بقول يسديه تن كن أو دولار صبح إلا لحسا عن تقول حسابه تفلق لك السيست ودي والله كير مرك يبرك معي سما مرك يدك أوي علم بدين شوهر إيه ما هداي إيه عال برف يا آدم يا بالوح أب قال جوجا أنت باور كوس عرراني كان أب قال هي سوود وين ده نورت أنا جاي أنا لقو سوورم أب قال شو هذا حد جوجا أنت باور لقو عرراني كان لخس لك كان أصل هي رعال جود لقو نيكي يا مارك ها أب قال كان سوود وين ها قالوا يا مارك هبين كي ماركو في ديستي على ماركو أركيس هذا وح لوق رحيي وحبا بالعوابة إنه حوالي سكوت درو على مدعوينا سانجي لجري على مدعوينا إيدين ديدي جري على مدعوينا أنا كله هرتاج ناجري أنا جوا سانوا، إسكو دركيس مركو لما يستبقن كيشا بلده دحيل إيوه، وح ناقع لسكو كفسنا إيوه، فيلن كي عاتضة هاي إيوه، هوليه سيل جوا يقينو إسكو درك مركو لما يستي، تاتي صلا شو كلا شيء كينا مكت، وقاركود علي ينو يبرهم ملا يو حمنا مكت، اللي ماشى وحوار لمكت، خذ بكير لبعض خذ بدي سي كوي بعد إسكو درك مركو لما يستي، خذ بكيس لبعض نوح كدكتي تعال عليه بس. وأدي بتبعد بالشعوري قفنا التعال الله ما دسيه قف كتعال الله واحد انتو مر لبعض ويرد تعال على ليه بسوا هذي إنك سدي وقصة واحدة ما رنت كوي حكتي واحد يري أنت إسكول دب خاصة أنت إسكول كرا رجع حدك دحى أنت إسكول كرا رجع حدك سرة أنت إسبتال رجع حدك أنت نمت كلو هاي ده دلنا كوا إسبتال لبعض مقالوه وأنت رجع حدك أنت بونت كرا رجع حدك أنت جامعة رجع حدك على قد حكتي أنت تاس مركو رجع حدك واحد يري هيرشام يعني بيش عالمكم يا دامي أقوس أنتوا خلين كاتوا شغالين أنت ما رايح دكتي كدي ساعة أنا دكتي سوق وأنا عليه مرك أدي كوم التال أدو صحيح هذا هي رايح دكتي هذا مرك أسكو هلو كحمر جوجو كل شغال على هو شو شو عمال كلا ليه هاي الجريان تي هو لا جودي هو حاسي اسمع أنا أنت كسوق وأنا عليه اسكبح ودي ولا سجوتي على البرف على الجي على البرف مرك كل الجي وحلي ريور مدحونا كور برت على المكاو ذا ما حد سوارك وأوكي وحيو يا بدل مرك ابقى لك ما بصوت داهم بي علم مدح وينه اي شران شورتي ساكي اذا عد سو تورتي علي قود لا وير شبا لا كو ديله جوهر دو قواي هير شبا لا ميل لا عون مله علي وان لاس كقبت الان مرك شلي كو علم مدح وينه ان كان بينو شيغو كو شران شورا حوالي ابقى لا هاستو دح وردو يا ابقى لا واي ان كان دد كلا ديدن هيسكو كين درا ناغا اسك خوغي اموسه كهد اسفان كي راي ميمت لا بجاني ساس صباح دمرك عشر كا يبرم ده وين دجان مهم دي سواح تاي حوالا بدنا نرتب حكولا تالينا عارف جود لو إني دجان كود الجيم بوري بيا لوك على بحر بوري بيا لوك على بحر واحد تاي أنت تاجر سنة جرتور دن مشي كبحر ريه بلا دي دنا لو تاجر جرك ورا نعيب ريه بلا أنا كان دي دنا لو تاجر جر ما أنت معارض كيس أنت وراك كبرين تنيك حوالا وتولد ستجانا ليش فخر جواب تولا يا بنك جوانا العجنة وسيدة من أغلب بدن ما نوان يسكر بادية ومشوا تقتال سقط سنة يسوي ولي النور ده وحقبت كيس سنة جوهر عدينا إنه نوح غبنين ده برشلة هجا جينا أبقى على مرخاتي وماله والبهوف سكسي وملا سكح يوجو مركة واحد لقاش إنسان هم جرتاه أنت يا رومك عهير شبل وبيش عالم هو صاق هذا كسي قاضي وواحد كرو كودي ما هم جرت مركو كاجا شاكر هير كرو حواد لا يسدي لقي لا ككوبي كتك نكانو برشلة وانا جي أول لأن بديها الدليل هذا أبقى على مرقاتي سو مالد وحركت صدق كرجي حدودا لوك للسمي ما قالوا لسه عدات إيه لهذنا عدينا وحكوه فرنج جير سيد وطال ما أنت جرى ولا جسوا الدجمة لما حبينا سو مالي مالو سيحة كوي نكو أرتو غرو مروا كدنت هل كم يالو مركل لقى هذا كرو عدي قد صنو يبروا سو درج علينا ولا سو قاعدة عشر كلاس هي قاعدة نيسو أنت جير كسو وتعافد دي الجين نيسو لو من يسد حملين مالنا تسمع قاعدة ويسو جليسة نوك ميرا نيروب يو صوت وكسدا بيش عالم كهير شبه اللي أبارا جروع على هذا وجروع العو صوق هذا وحيا كسي خاضو هدي لك الشغاية استمرك أو لك العديستو أو لك الجانسو واحد يبقى كوما جرتو وحين أو جرن نكا هورتو إن بلشوهر مرساني يدقام قرحان لوغم إيمانا لكن وحيو صوق هذا كسي خاضا نيسا كسي خاضو صورة أوغم مهمس العقد أكون كيسي كجرتو صورو ميال كلاكو غلا أوغم مهمس وحا كلا أوغسي مهمس تعالها ليه دسو كله أقول هذا تاي هذا يبرد دقت تاي هذا عبد الله صمت رسوله كله بحات تاي وهذا نكان كسر ريبو